مروچی ما گپ کنیں بلوچی بتلانی نز آورتگیں پنچ کتابانی بابت ءَ۔ بتل ءِ لبز چہ مثل ءَ در اتکگ، لہتے جاہ ءَ ہمے مثل متل گوشگ بی ءُ لہتے جاہ ءَ بتل۔ اردو ءَ بتل ءَ ضرب المثل ءُ انگریزی ءَ پروورب گوشنت۔ بتل کسان، زیبا ءُ شیرکنیں لبزاں گوں جوڑ بوتگیں گپاں کہ آہانی تہا سوجے، زانگے، حکمتے ءُ تجربگے بیان کنگ بی۔ بتل شئیر ءِ دروشم ءَ ہم بنت ءُ ردانک ءِ دروشم ءَ ہم۔ اشانی بابت ءَ گوشگ بیت کہ بتل گونڈگال انت دراجیں سرہالانی۔ بلوچی بتل وتی زیبائی ءُ پرمانائی ءَ وتی مٹ وت انت کہ ہر بلوچ اشاں وتی ہر روچی زبان ءَ کارمرز کنت۔ بتل زبانی ربیدگ ءِ بہر انت کہ بلوچی ءِ زانتکاراں اے شوہاز کتگ ءُ کتابانی تہا پہریزتگ انت۔ بلوچی بتلانی اولی رد ءُ بند داتگیں کتاب بتل ءُ گالوار انت کہ غوث بخش صابر ءَ رد ءُ بند داتگ۔ ماں اے کتاب ءَ کساس 1000 ءَ گیش بتل ءُ آہانی مانا دئیگ بوتگ انت۔ اے کتاب ءِ ارزشت اش انت کہ ماں ایشی ءَ بلوچی بتلانی مانا اردو ءَ دئیگ بوتگ انت کہ اے پہ ہما ورناہاں کارآمد انت کہ بلوچی وانگ ءَ انت یا سی ایس ایس ءُ پی سی ایس ءِ چکاساں بہر زورگ ءَ انت۔ غوث بخش صابر ءِ رد ءُ بند داتگیں اے کتاب بلوچی اکیڈمی کوئٹہ ءَ اولی رند ءَ 1979 ءَ ءُ پدا 2012 ءَ چاپ ءُ شنگ کتگ۔ بلوچی بتلانی دومی جوانیں کتاب قدیر لقمان ءِ بتل ربیدگ ءِ بنزہ انت۔ ماں اے کتاب ءَ کساس 500 بلوچی بتل گوں انگریزی ماناہاں یا گوں ہم مانا انگریزی بتلاں دیما آرگ بوتگ انت۔ ماں اے کتاب ءَ بتلانی تہرانی بابت ءَ سرپدی ہم دئیگ بوتگ۔ اے کتاب اولی رند ءَ 2010 ءَ چاپ بوتگ۔ بلوچی بتلانی ہم مانائیں انگریزی بدل ءِ دئیگ ءِ سبب ءَ اے کتاب ہم مقابلہ ءِ چکاساں تیاری کنگ ءَ یک جوانیں کتابے۔ شئیرگام ءِ کتاب بتل، گوشتن ءُ گالبند بلوچی بتلانی نز آرتگیں سیمی کتاب انت کہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ اولی رند ءَ 2012 ءَ ءُ دومی رند ءَ 2017 ءَ چاپ بوتگ۔ اے کتاب ءِ دو مزنیں ارزشت انت۔ اولی ایش کہ کتاب ءِ سرلبز ءَ شئیرگام ءَ گال بتل ءِ مانا، بتلانی ارزشت ءُ ماں ایشاں بیان بوتگیں دانائی ءُ حکمت ءِ بابت ءَ سرجمیں نبشتانکے نبیستگ۔ دومی جوانی اش انت کہ ماں اے کتاب ءَ بتلانی ہواری ءَ بلوچی گالریچ ہم ہوار انت کہ بلوچی زبان ءِ تب ءِ پہمگ ءَ مزن ارزشت دار انت۔ اے کتاب پہ بلوچی ءِ ہما ورنائیں نبشتہ کاراں ہم ارزشت دار انت کہ آ وتی نبشتانکاں دری زبانانی اثر ءَ پہریزگ ءُ بلوچی ءِ بنی تب ءَ گوں نبشتہ کنگ لوٹ انت۔ ماں اے کتاب ءَ کساس 3000 ءَ گیش بتل، گوشتن ءُ آہانی مانا ہوار انت۔ بلوچی بتلانی چارمی کتاب بلوچی بتل انت کہ اسحاق رحیم ءَ رد ءُ بند داتگ۔ نبشتہ کار اسحاق رحیم ءِ کتاب بلوچی بتل یک مزنیں جہدے۔ ماں اے کتاب ءَ پولکار ءَ سک باز بتل دیما آورتگ، پدا اشانی پژدر ءَ ہما واقعہ ءُ کسہ کہ ہست انت، آ ہم نبشتہ کتگ انت۔ ماں اے کتاب ءَ 5000 ءَ گیش بتل نز آرگ ءُ آہانی مانا دئیگ بوتگ انت۔ اے کتاب 2017 ءَ ملا ابابکر کلمتی اکیڈمی گوادر ءَ چاپ ءُ شنگ کتگ۔ کساس 683 تاکدیم ءِ اے کتاب دو بہر ءَ انت۔ اولی بہر ءَ بتل ءُ آہانی پژدر داتگ انت ءُ دومی بہر ءَ بتل ءُ آہانی مانا نبشتہ کنگ بوتگ انت۔ اے کتاب پہ بلوچی ءِ مقابلہ ءِ چکاسانی نودربر ءُ پولکاراں مزنیں ارزشتے داریت کہ پہ آہاں بتلانی پژدر ءُ مانا نز آرگ بوتگ انت۔ بلوچی بتلانی پنچمی کتاب بلوچی پروورب انت۔ اے کتاب پولکار نادر محمد ءَ رد ءُ بند داتگ۔ بلوچی پروورب ءِ ارزشت ایش انت کہ ماں ایشی ءَ بلوچی بتل ءُ آہانی مانا رومن نبشتہ رہبند ءَ نویسگ بوتگ انت۔ اے کتاب پہ ہما مردماں ارزشت دار انت کہ بلوچی ءِ عربی نبشتہ رہبند ءَ ونت نہ کن انت یا پہ آہاں مشکل انت۔ آ گوں رومن آباں بلوچی ءِ بتل ءُ آہانی ماناہاں ونت کن انت۔ نادر محمد ءِ اے کتاب اول ءَ سال 2000 ءَ ءُ پدا 2018 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ بوتگ۔ بلوچی بتلانی دگہ ہم بازیں کتاب ہست انت ءُ آہانی ہم ارزشت کم نہ انت، بلے برزا داتگیں کتاب چندے ہنچیں کتاب انت کہ آ بلوچی ءِ نودربر ءُ نبشتہ کاراں وتی رد ءُ بند ءِ تکنیک ءِ سبب ءَ بلوچی بتل، آہانی بلوچی، اردو، انگریزی مانا ءُ پژدری واقعہ ءُ کسہانی باندات ءَ شریں وڑے نپ ءُ سیت دات کن انت۔ بلوچی plate form YouTube channel.